أزول نسوفيس ونسوفيس كنت غار تدويلتنا تدويلت نون تدويلت ميكرو فار أصوات اللي تجمعت كابيلي نيوز تلفزيون تجمعت مهند السعيد سلف هذا قراني دو على غرون أكند نويت يسلنين قران يديفون السكينين ودال لا دغا داب خضار لا دغا لا جياسكا يغيس فرحنا السكينين يميث رباح الزات رابيد روليزان يونيسوين غرولاش داين يسفرحن كبويذ يحملن لاجيس كان ولن يا يثيكل تمزولو تاع لايف يدخل من ذوك مكاني مثغاف التلفزيون دونك خاص يون بيوت خاص دروس معنى ليسونسيال ثلاثة نقاط قمة ذاكينين ذي تزوزو ذين ريجن تربعت بيان سور أتاز غرزات أرزات كل ما تبوي دكاكين أو ما العالي سورتين دونك أتظهر الزات تسجل الشانس ينس إلى شامبيونان خاطر مايلا لي ريزولتا نيجاتيف ذاكينين ذي تيزوزو أم خير ديلين عند النظام وتلغوا تلحو تورا غيرنا كربوسان غيرنا الوقت هذا عدين كان لي ماتش روتاراكينين اديلين بيان سور لي ماتش روتور ادفدون لي ماتش روتور عندها يلاق اتحر زمان اسم مليح لا جي اس كان باش هذا تصدر الزات أونيني كان الساكنين لا كونيكسيون زايد شويه ورنا ذاكينين كسواليم بالك وتصفارا مليح ليماج اكني وثا دونك اوني سولفوتا ما تكوبينا ما الا كرا ليسونسيال ادناوين لو بلوز امبورطون نظم عيما هاث امدا كلنا رشيد حموتانا ديلي يدنا ومن بعد هذا عيديني الرئيس مكي توالي ذي تمثل تكيني وقبل كان نكمل اكاكين توالي ديجا برومي كومونتير ذي هنا صغور شوشو بيلكان العسلماك العسلمان هنا كنت ودي ديسكين التوب شات يند مزمرض تصديكالي ليميسيون خاطر تورا سيلور ديتي ذي هنا دي تموران من برا لا ذي لوروب انوالي اون فافوار انظر ذي الصح يزمر بالك سيدنا نقرب غاف 8 كيض نفدو غاف 8 كيض انوالي ميك راه نخدم يزمر حاله سيدنا نقرب في 8 كيض راه نفدو ليميسيون مي بور لو مومون مازال غنكمل كما الا كرا هذا وني نخدم بيان سور اون انونس وني ديني غاف شحال راه نفدو دونك فوالا دونك تربح لا جي اس كان سكيت مليتي ناس اكو رابيد روليزان يوم يسوين غرولاش لاند لي ماتش روتار دي غني السكينين ويكينين دوين مولود ديال الجزائر يربحن سين يسوين غرولاش لايسو شلف وماد سطيفت كارطوني زات نعين مليله 4 يسويين غرولاش تسميتها كان الى لا جي اس كان يثورا الى خاص تكشموا الظل باش امكرا قفلن لا دغان تربع تكين سطيف يربح عندك وكاليس افيك دي سكور لور كان قارن ستروميث دونك تربح سواتاس دونك الى قيتورا خزرن امكرا خدمن امكرا قفلن تيملي تربع تكينين خطر الى ماتش دو روتار كونتر بالعباس اكو ماتش كونتر سطيف ذي سطيف دونك ثلها المحاضره ذي ثوره ذا شو نظن فرد ناوي بالك ثوره يمدن ولا لي رجل طايكيني عندنا خزار إما هذا لو كلاسمون تربحد نورمالمون لا جي اس كان تربحد كومام إمكوان النظام توليد غير ومكان ويس 5 ومكان ويس 5 أكاد سواليم
الذاكينين لو كلاسمون جينيرال كي يقول الساكنين بعد ميدلان تمليلين كينين دوكم كان امنزون ذو الصيف 36 تنقضين ذا شو 9 سنة تمليلين اوروتار وكسواليم 9 كومام 23 بيت لاطاكينس الكاربير اكني وثم دونك لا جي اس ثوره 33 33 نقيضين دوكم كان ويسين ساعة ماتش اوروتار كومام المولودية وهران تورا كنت مليلين نساتن دوكم كان ويس 3 ارنو سين غارس المدية 32 نقيضين دا شو تورا كنت مليلين نس لا جي اس كان ذاتان دوكم كان ويس 5 31 نقيضين دا شو الساعة سنة تمليلين اوروتار من ناس الدربحتين بالعباس خاطر بالعباس تضعف شويه تدقم كان ويس 17 اتالي غير ومكان ويسين هكاكي ومكان ويسين ديرني ما تخدم ماتش نول ما نبدا الحساب هذا كيني ماتش نول كونتر سطيف كومام اتالي كان ويسين دي الكلاسمون جينيرال نضمع توت فاسون اتخدم ان بون ريزولطا دو بون ريزولطا مات بالعباس مات بود ماتش نول سي ديجا سي بون ان ماتش نول ديرني دي الصيف ذاين اريجن تربع تتصز رزات مي سيارسن إلى الماتش ارس بيركان رديلين اس لحد 4 يفرير كينين قورن فرير نسدون اذن نرزغورس بيان سور انا عدين اسو من زون يفرير تحذروا في لي بواسون دافريل بلاش دو فوز دانفورماسيون سي دي بواسون دافريل حذروا اتخمم انود وغيلا ذهب النور يبدا يونس سوالد ابا سنسل يعفض النور اسنسل يعفض النور لا سلمك عفض النور ام كيتسيليض قادما نيك راجدا الزول عفض النور اي كوبي يسولد من بعد كوبي سي با صاب بورتون لا كاميرا ينسجد من يعاون سجد صفات ليماج طري بيان مي كوبي دوماج عفض النور دونك نكمل بيان سور الساكنين بعد ما يفوك تمليلي ساكنين يبيد اول دوني سلافان لونجسترمون يشيعتي دوم داكلنا راشد حموتان ومن بعد ونتي تسعدي اونونتي السلم مره داش دينا لافان يناك مازال نسعى ان بروبليم ديفيكاسيتي يند ذيعني ثقرا تمليليت تعار غاف لا جي اس كا تعار ميم افروليزان وكل لا جي اس كا يند ستام بون ماتش معنا يلفو كونكرتيزي ارزات فوالا يند اطاس يند لان كرا لي جوار لي كاباسيتي نسنت نقصنت شويه على يناتي دا كاس المغاوله كان ويبغى غادي يقوم يناد تمليلي ثني كونتر قسمطينا ثدور راس وطاس يناد يتراجعوا ماتش ديفيسيل كونتر بيركان يناد خاصكني لو فواياج يفا اتر كور ماشي ملي ماتش نظن عندها رزان تموران تفريغ يناد خطر تقرب المروك دونك تقرب يناد يعني انورار ثمديث ناضقيض يناد سعان ذي غني ان بون تيران دي بركان دونك ويثني كو سي دي زافونتاج على حسابيس يناد ذا شي يضمع نتسان ذي ميورارني الى قدر كبيرين
ومن بعد ينادي يلاق إمارة نورار يلاق il faut faire la différence rapidement. فوالا يناد أين زريغ دي غني أين يفافوريزين شوية لا جي اس كان سيك راس بيركان تبدل السلغما يوسانا كينين دونك دايا كينين أرا دياوين غاف أرا يفافوريزين شوية لا جي اس كان معناه سيني أنا كينا كان خارن ورنا متى من زبربورة ما زقزاوة ما يقور فوالا سي كوم سا قريتها كالصلصان ستادير ولاش لما انا كيبغيني الحال يتبع لونطرينور ني يروح كان ديوالو السنة كينين ورتصري ضمك في السنوات يناد بون يفكد كويس كيلك رونسينيمون يوقت ثلاثة رزون لا جي اس كا يناد انا رزون اس الجمعية كينين غال الجزائر يناد من بعد الجزائر ندو ذي تمسري فكت غاف العشرة دونك غاف العشرة ركفن هذا رزون غير دينا غير المروك يناد نخدم الساعة غير ساعة النص دو فول يناد ليسونسيال ان نقوم ان مكيسقارن on va l'essentiel les joueurs ils vont récupérer. Voilà des choses il faut هذا داوير اين يعنان لا جي اس كان بيان سور لن يسال النظام اما السالين في دنبوين ديجا خدموا سي اون فيديو تكفير الناس على سلامة تكفير الناس تشيري من سيغا ساكينيا سور يعني زين تشيري من سيغا شاب مزيان ليه زين نعم واوي ليه زين ايبا صح عليك صح عليك فوالا امك تشيلي صبا امك صبا صبا كويت امك نياك ما صافا وانا يتسلر مليح او صافا شوف فلاك او سلا ايبا طري بيان امك داش راه يديني هذا ساكي لما شاكيني امك تعاشض توالد بو لا بروميير فوا خدم ندير اللايف هذه هنا ونزرا ويتي داخل من اكزاكتومون ولا ما ساكي ولا الله يبني اذا على كل حال ترى انت فيني وقع يقارنوا بعض انا ساد ديناصوري على كي كيدان ونزرا وزرا مش بيد ربي في الخلاص اني وين هذه لا دوال اكلو دكشمنا يدريمان ومن بعد لا دوال صعدوني سكا صعدوني فوالا إمارات تقول إمارات نجاض غيول أكيد يوث نخطيع لا أكيد الزرقاء كالثقار أغيولي كالثقار نخطيع يناس ونازي ونازمان يبان سينا سيت كات يصحى هو لقي أمك يصحى عند مساء أمك عاود أسير يبان سينا سيت يبان سيت كات بيان سور هكا لا يبان تسوا باسكو هنا يجي دينا الله شحال شفاو بزاف سي ترو بو موا بزاف مثلا والله شو امشي لعبنا ساكي ils ont mal joué ساكي سنيك هكذا ريت شريك كونستانتين سا ميم شوز ils ont mal joué تخافات كركاس بارتو تكاتل سجاه لك تخاف عرفت ديك لا سيزون ابا نهضر تنقصر ظهيرنا يا با بروبليم يبان يقيس سيد كثير ذا هذا ما ساعد ويني تسوا مي ثم المحسوب د الهضره راه السوضن اللي كيبو تلعب راه مليح هادي جوي سون فراجيل هذا ما ساعد يسون فراجيل يمكن غاس بوتيتر تمثل تاكي قدري ما خلاص نصني يتني بيرتوربين هذا ما ساعد لك سمعي لا في ابني مخلص داني جوار هذاك خصنا الغشي ذاك سو لو غوفرنمون كي تيان لي جون كي باي لي جون سي با لي سوسيتي بريفي باسكو لي شي ديال il y a pas d'argent c'est crise partout dans le monde entier يا قد الشباب تيكركسني مع النار بصح
اي نورمالمون خدمنا هكا بور توت لي زيكيب نخلصوا لنا خدمنا هكا كيو. Et finalement, Janani, qu'est-ce que dans le cas voilà, Janani, c'est vrai que Janani, l'ancien joueur, c'est pas le moment de critiquer ton collègue, c'est pas le moment de critiquer ton collègue, ton ancien. Non, c'est pas le moment de machin, de jouer avec lui, et des membres de là, on est une famille, c'est là, jusqu'à c'est une famille. بصح شو ندري شو رايك بصح تكفري ناس انكي معليش يد كريتيكين ها انكي نكينيا معليش يد كريتيكين شد ما عشان vous êtes un journaliste اي مي كريتيكينيد ها مي كريتيكينيد سوسمو normal vous êtes un journaliste c'est normal قصد المغرب كريتيكي c'est tout à fait normal vous êtes une personnalité publique de Marseille خلاص معلش نولف نكوني اون بوندو mais quand même il faut il كان ودي القانون يروم il faut appeler un chat un chat امشي شا عاد Marseille عرفتك ذا الصح تسال الحق ذا الصح non mais jamais تجي تقدم لي بروبليم اخذ لي بروبليم ثلاث جا انا سيزون مثلا انا نجمع انا تخدم لي ناس اللي كذب سي با نورمال سي با ان بروبليم بوليتيك de Marseille il faut le dire c'est un ilal il faut le dire on change à la fin de saison كنا في طابله قصرنا نهضروا وين وقت هاك لي جورني كيف راه تساوي يمكن انا تنجور il a un problème avec son collègue, je sais pas moi, il a fait des voitures, parce que Jessica, elle a besoin de ça, Jessica. Oui. C'est dommage. Mais plus de l'électricité, c'est de Marseille. إيه تعرض الدعوة هكا هكا تتوخدم هكا تورا فلانة زهرة قال يطيش في الله اللي كيف توالد تساوي لا فن ربحان لافريك تساوي صافا ولا شو تنيو من اللي كيف باقي لا مو من انت وشد لنا فلاسان ورشد لنا فلاسان ابري دان سول كو يسرو تروف وشد سوبر لنا فلاسان ايوا ولا قال إلا ادرو غالا الماتش بو السكيني امكي توالى الماتش السكيني امكي ديجا غيتفكر لاناليز فلاس سو البلان تكنيك ها لو كوتي تكنيك ناك الماتش اللي يعجب عليك في ديفال باسكو يسبق يعني الراتين ولا مزنك اي قال خلص او كنت خلص لا ما خلصك ما كاينو سي با رابلو شو داك افلام ما اش دابا تماركي 3 4 تزيم لينا مي تكفر الناس اي عندنا الخلاصه تكفر الناس كومام هي لي جوار كيسعى انت واشولين سعنا الناس دونك الا قاسني تعجل الخلاص نسانهم واسن في المينيموم خطا تصدق بودرار يدخل صام تي با اوبليجي ساعه vous avez des responsables هضرت بوراول مش فاهمت يعني كذا قال وي الزرام كو لا كريز اللي مونديال كي با لا كريز ماشي ديال كان اذا كنا معاك اذا كنت مولا ديال الفحل سي لو غوفرنمون يخلص سي سيتويان فينا نورمالمون تقول بوكو تربح تموتني تخلصني لو غوفرنمون خاصني جوار كي باسكو الزميرات خاصني ولاش لي سيبورتور شفنا لي سيبورتور على الستاد اش بزاف اللي خلصه لي سبونسور ولاش سي كوا افيك كوا كي فون لي بي وي انا الصور باش قرب او الاثنين يروحون على ديزينيو يوني لي جوار هذا يروح على الكونسيرني لو ريسبونسابل سينا ودي عاودتكم شويه خاصك تسويق تحشر شي طلع شو الرونا تو سا سي في نورمال شنو الدروا باش تاخذ ماتشيني بيبليسيتي تهضر لي جورنو وخلصنا لا انت في الدبويغا خلصنا لا نو هذيك لا ريكوردان ديك دو مارسيل دص لا ريكوردان
هذا مساعد دون الموند كاين كريز مونديال هذا مساعد سي بارتو سي بارتو يعني ولا سي با دارجون سي لا كريز بلو شي كيخدم حساب مشى ياخذ ندي في قلبي الصلاح ils vont se المعاون بو رسول هذا هو البروبليم هذا البروبليم وين يجي كل الناس يجبد ولا قرا هكذا ما تجي تعرف الاول سمحي ما ترشطه ميرسي بوكو مي تصور ضد تكفري الناس ما قد ما لكن كي كاين هذا ما زاد شويه كيس نورمال لا خاصو تزار قروي vous êtes un journaliste, vous êtes une personnalité publique, n'a pas le choix. اختي ويسكريتيكي راك شي طوح الدول العظيم ما كنقرن ايوا ايد كريتيكي شي طوح الدول العظيم كاكي الشيني معليش ديجا شوالي يقول الحمد لله ديجا وين شو اليرجيك وين يتقدر نور كيما شو اليرجيك كاين ديجا ما الخدمه جو شو اليرجيك كان ولا يتقدر كيما نيش وتقرب اخر وتقرب بون إن كاين تكفري ناس إن كاين يتقدر غير ماني ولا خطي تقدر غير ماني بيتي كون تشكي غير ماني معليش بونوي مرة تود بيان غير ماني تود كوز يمن يعني تغراسين شكرا تفكير يد ناتين كريتيك سي بون بركاتوها تود المرة الملك تود كوز يمن تغرا وديك خاطر ابريد سنيت اللي تقرب وبريد وتقرب هكا وصلك ابريد نسال صح الطبسة يجيك ما ساد يجيك العين لا في شيء غير معليش الناس وقفت فانتي والله لكني تنمير هيا بقى على خير سلامة صحة بونوي تنمير ميرسي بوكو نسلدي تكفري ناس سينيور تنميرتيك بيان سور ندي كيدنا ندي بوين تكفير ناس موالف تورا شحال عامين واش الا نهضر كني دونك لو كورون يباس ميو هذا محمود يعني محمود الزوله محمود العسلامة الزوله دموع امشي تسيني صباح الو الزوله محمود اشي تيو هناك ولاش الصوت الساعه راه الصوت ما تخدم الله فيديو ولاش الصوت وما تخدم الله فيديو ولاش الصوت ودي تفغر الصوت ستا ريكلاج الساعه ديالنا غورك ويسعر يتروح الصوت إما تخدم الفيديو يتروح الصوت محمود سي سا لو بروبليم فوالا الو ولاش يروح كومبليتمون هو يروح لا يروح صوتي سي دوماج ولا محمود نولي في زويد انسان مونريال يسوال لا زرا هذا شو لا ريكلاج الساعه ديريتها محمود ودي تفارق صوتي ودي تفارق ولا لا تنو ماكسيموم ودي تفارق صوتي ولاش اكني صبا اكني فاد الصوت سعد الخيض كين ما واش انت ايش بيضر بيض الخيض السعد الناس سان فابا خاطين كذا شيري لا رابورت قد ما تشاهد ولاش الخيض يديتو اي وزري غير اشوف فيه يتروح الصوت اش كان يدخل من لا فيديو يتروح الصوت وزري غير شوف
يجمع لا كونيكسيون دا موان سعيد هذيك لا كونيكسيون ستيزمير لا كاباسيتي ني معليش اني دا شي تبغى تدينا محمود العسلام معاك فوالا هذه الجوار اون فا فيليسيتي لي جوار لا فيكتوار كيا وي التصريح قالني واش دابا حاله 3-0 4-0 مي في لا سيتياسيون دو كلوب دا موان سعيد ديجا 1-0 الى الحمد لله ربي ولا هذا صح ده صح ليسونسيال قيمة لي 3 بوان ذاكي ليسونسيال قيمة لي 3 بوان ذاكي تيجي وزو فوالا دابا كومونسا تلعب pour récupérer le match absolument parce que la situation critique de Mohamed Saïd, les joueurs ne sont pas ni physiquement ni moralement pour préparer cette rencontre. C'est vrai que le match de Mohamed Saïd n'est pas à la hauteur. Les règles de Mohamed Saïd, je me dis que n'est pas cher. Oui. Ouais. Bon, de Mohamed Saïd, quand même, la victoire qui l'a été bien, tout ces derniers, le moment. Oui. Parce que la GS4 est contre ici sur la joue. Oui. Le match, la Coupe d'Afrique face à l'équipe du Maroc, Bourkanine, donc on va voir les 4 de dimanche. Donc je pense que cette victoire, ça va aider beaucoup plus les joueurs, staff technique, staff médical. أنت يعني تدري توافقني هذا ما تساعد. Oui. Parce que c'est un peu 4 points. Donc là, GSK, il ne faut pas que demain Saïd c'est un match nul, moi le match nul de demain Saïd. Il faut classer toujours premier. Oui. Mais demain Saïd أكيد نامي أكيد هكا في البلان يعني نايت مورال شوية كان السنغال إن شاء الله يعني la direction va trouver la solution le plus possible. Absolument. Pour égaler les gens. Normalement, demain, avec la cagnotte, avec le soutien des supporters, les sponsors, normalement, avoir de solution à demain. Je pense qu'ils ne vont pas laisser les clubs dans les moments difficiles parce que GSK, c'est toujours les moments difficiles. Absolument. Je fais les moments difficiles, que ce soit en 2001, vraiment. Oui. Donc la GSK mérite aujourd'hui de la rentrée de Mohamed Saïd. Que ce soit avec des supporters, les sponsors, وكان ان شاء الله دول دموات ويعطيك صح تنمرتي متسول محمود فوالا تسليما كويس لي سوبورتور لا جي اس كا قبيل الناضين ديال كندا دي مونريال فوالا ارتيكل تاني صاحب السلامة محمود هيا او بليزير على خير تنمرت محمود ديال كندا يدي سول حبيب التدويل تويا نتا يتسكيد شحال بريد يتسكيد داكا دي لي زيميسيون نخدم بيان سور اتيترا انديبوندون انت خدم ذا حميد الزول حميد لا سلامك الزول فلاح امشي السيري ضا حميد صافا والله صافا الحمد لله يكشي والله صحيح نسينك كيفاش تشري صحيح نسيني امي كيستيري اوكي ورا صب شويه لا كاميرا هكاكي باش تبين مليح صبيت شويه باسكو كي تخزر ضاغي تخزر تبوجي ضارب صب شويه فوالا اكني سي بون اكني سي امبيكاب فوالا ارجوك انتورا ارجوك على غير البورطابل دي باسكو فوالا اكني سي بون اكني سي بون يقرز اكني يقرز نورمال سي تري بيان ثاني ميرتي كيا فوالا ثاني ميرتي امك والعار قناع والعار ولا لاجيس كان سي تربح يعني ستبلي جرمي تربح وي ils sont pas vraiment très efficaces. Mais l'adversaire l'adversaire مرة ديال تيجي وزو تسند سو هو الماتش نيل
لا غير الحال يا غير ما تفاش جياسكا تعرف سي الكونترير تقول لا جياسكا ما بدكش من لا جياسكا تقول لا حق ربي بناتي تشنتي تسوهم كاينين تولي غير لي زانا تولي جو سي با المديانه تولي جو سي با لا لي زيكيب يلعبوا كومان مي حسب ربي تمسنين ولا غالفهمين وكاينين حسب ربي اكو لي زيكيب الجيريا اي سون كونتر لا جياسكا كي تولي باسكو تروح تفهم جياسكا هاد كونتر غير لي زان تلعب باغ اكزومبل كونتر جو سي با لامبورت كي ليكيب سواء المديا سواء لي زيكيب باسكو كان كان اتفضل خسرت 3-0 بعد ما سجل باغ اكزومبل اتفضل خسرت 3-0 يكسب خسرت 3-0 ولا 4-0 اتبغى تلعب السطيف قول كان يستربح 4-0 ولا 3-0 مي تجي الزو تشمل الدرسير هذا وفهم غبوت مي الا قدر غني في اللايوات في اللاو نصممو لا باسكو لي جوار لا سي صورديه ولاش لي جوار ني لا جياس كان لي فوق شي فدرين لا لكن هضرين لا والله ما قيم جياس كان يحسب ربي عاد كان انيس البروفيرب اللي ماشي البروفيرب اللي نشوف لا قدايرنا الله يبارك حنا كاين الناس لا انيس مثلا الجروب يقراو وجماعه يقراو اي قرص كلشي دادرين كلشي الناس نفترك زير بيتو صور ديال وغنتورا لي جوار صور ديال ماشي يلعب مالها كنت بالك انا نخسر يعني انت فيها نخسر واحد 3-0 ولا 4-0 باسكو سي با كوم سا الا قسمتينا وقفنا خلصنا باسكو دونيت على كاع الماتريال ديال خاصنا خلصنا كنا خلصنا راك عاد 3-0 ديالك مبروك انت فيها خاطي يعني تيرون تمني ولا تخسر ان شاء الله خاطي باسكو ان شاء الله خاطئ مي قلنا الناس لا كيقال كاينين لا خلص لي جوار باسكو فهم كيتفهموا انا لا كراف ولعبنا لا بيان ديجا نلعب 1-0 ساكينا نلقى راسك ان شاء الله ربي يقيم ان شاء الله يقيم 1-0 وتصدق لي جينا باسكو تما داس لابورت كي ليكيب فيزيوسو il se venge il faut dire لا داس باش هو هذا الماتش نول موا الو تربح انا يعني شي بعيد ديما عند السعيد ونتمنى سمح لي بور لو تيرم كاينه وان شاء الله غادي لينا كل لي جوار واش كاين القبيله كاين سي با كيسيون دو راسيزم ما يحمل على شنا الناس وناس على النفا وهي دابا الاخرين على شنا العدد ماذا اودي يونسي كاين خاطئ ماشي جاسكا زيك ما دايرين جاسكا جاسكا تقبل تركي ولاش حميد احق ربي سنتي لابيل يعني حميد وي جيك انا حميد هذا الدنيا غوال تمثل تكيني الا كويت خطي وكوف قراره ولاش فلاس نكوني غطاس إميوران نغاتنا تسوراني لزيكيب النظام لا وذي لا نيجيس كانت تسوران تورا تقوينات يتربو يعني النظام دونك ما تغلقص في مانيك ولا قالك شي يعني هذا روح اللي جوار نهار وين النظام إلا قد الصبر إلا قد الصبر اللي باغي يجي تورا بروبليم كاينه تورا تنيض حميد تنيض اخلاق تورا يون العهد ذذري ميس الحاين دويني لنا دولاكا كنسقارن دونك الى نكيني نيغتي ديجا يضلي نيغتي الناس اغفلام قران او ماتير دو جيستيون الى قد لي جوار دو ستاف تكنيك ينس ومن بعد ويضا كويت زمر سي الصبر يفو سافوار كونفانكر ديرني يفو كونفانكر لي سبونسور باش هذا تفكني دريما يفو لي كونفانكر ولا هذا نتو اسمي درس تربعت كي نشرف ملال سي لا فورس دو بيرسواسيون يخدمن يصوتن لي سبونسور في كاند شفيغ خاص يعني السواعتني الا يون اثي تذكرها والله اثي دادرا باسكو صريغ يخدم الخدمه تم قران سي محمد بالحسن نسي يطفن لا كومونيكاسيون السواعتني يخدم المجهود ديس
لي سبونسور تكونفانكو انت تسوي ناس تسويلات تفهمند تسوقمند لي سبونسور سون كونفانكو فونسين غير تربات ودوكلن لما ميساج لما مانات ثورة ثلاد لا كريز il faut ما يلزك تسعد دي زارغيومون بور كونفانك ثورة إلا قاس تدوبلي لي زارغيومون ودكفونا لي زارغيومون اللي عدان ثورة إلا قد شنو دوطا زارغيومون باش كتعاون لي سبونسور ومن بعد خسارة رفعت ثورة على كل حال لي سبونسور خصن كثيرين ولحو نتا تمسالا كامزيك لان دي سبونسور عند ديفيكولتي زمر تشوفوه ميم خدامن دونك الحوايج كاينين كنت نتخدم ميزان مي اثيديني هو تيدعيوضا كنت والي يزمر الحال غلطه سي ان بوين دو في لي جوار اي سون بريوريتير دنوثني لا جي اسكا من غير لي جوار وتدمر دارها هذه دنوثني مسؤوله سون بريوريتير كي كدا الحال كي كدا الحال فوالا كي كدا الحال دو واحد الساعه إلا قد ما خلصناه هو نتخلصنا راه باسكو كيف خدمان اللي خدامني الناس اللي خدام خلصت باش تعاوني وانا كدير من يخدمني ولا راه الشعب وتخلصنا راك يحبس انا خلص الى ساعه ما خلصنا الملا قلت له سي فري اوني بود راه كاين كاينين ضروري كاينا الفيروس كاينا تلويث برويق الموند دونتي كوم اون بارلي ايير ما عرفاش لقينا سي فري الوغورنا طاس صبرنا بري إلا قبل لاتني خلص على فوا ماشي شاك شهر كان أو نفكا شهر شهرين 3 شهور خاطر خلصيتنا أتكسدا غادي تنسان صدون تراجمو صدون ميم ليفيكاس نيفو دو أقدر تروبني لا جيسكا هادو غنتريز ليفيكاس مليح لا يوان ولاش مسكين يخص عندي فامي لو كيدي وجن سان بريانس اكسيتيرا يا خد عايش نحن حوايج نعيش وكيدي ديما نتسب ماشي الاخر كان شدني ان شاء الله سيدي ان شاء الله هذيك سكو فيروس كاع دوار دونيت اكنيت لا يعني بارتو دون الموند سي با اونيكمون الجزائر او كوكو قال هذا كاين خليك الغربي تاع الشيخ مي كدات كيف هذه لا ربي العباد كدات تشغل باقي العباد وغلاش الطبيعه باقي الطبيعه وغلاش الطبيعه هذا اللي يمكن التلويث البروي ايش هاتينا الثوره الله غالب نتمنى اجياسكا وتقرا كونتر برك انا تخسر حق الضريب لا تيجي لا خاطر ان شاء الله خاطر خاطر سمحي بور الكلمه دوم عند ساعه سي با كيسيون حمله بغا تخسر جاسكا كما تبع كل الناس تربح كوش دروا مي دون سونس دينا كونتر برك باسكو كوم يسون ديكوراجي ولاش الفينونس ولاش يصوب ساعنا لا خاطر حميد داير ثوره وانت مول عادي سي باسيك حميد وانت زرفت تمثالتكي ثوره داين تمثالتكين داين داين نبات حميد وانت زرف الاسكنه كان ثوره فوالا كريتيكي شيطو ها يلا يخاطوك الجبيل غير باش كيتكركي قادك الجبده اكيد كريتيك العالي هكا كير يسال خاطر كاين شويه د لاتشير كوم سا حاولنا كي دير يعني الا قرانا عايزين الهضور لا il faut pas écouter les gens désagréables c'est tout كاين الجبيل غير باش كدينا كاين دي واحد جولي لي سوبر بيان il est vraiment super magnifique il faut dire il هنا خليك كنت sur l'écran تقرزوز معاك كيعجبني العادي يكون دايرين يون التسا ديال العاد واش سوا له ولا هضره ستيفيني اكيد تدعون كاين اكيد عاوز ربي يرحم ويكشيني بوندور خافي لا لعب بوندور خافي لا ذلك يمشي الله يبارك سنتي بليزير ترى نتقشر انت au niveau de la GSK il faut être sportif etc c'est quoi je vais pas dire l'emploi peut-être j'exagère au niveau de la GSK حمل غاتيدي كيف كل الجيري كيف الجيريان tout le temps اكيد يعني كاين ابسوليوم ماشي هذا ما نتساعد وتفتر غير في الهوال تنميرتي تقرز طاس سواء انا كي قلنا ملي كان لو مك بك بليزير راه قصر تسي ولا صافي بليزير تنميرتي ولا عيان كي صاحبك بليزير ان شاء الله تقرز بك بليزير موا اوسي ان شاء الله تقرز ولا شيني طاس كاين ربي قدامك تنميرتي
لا بروشان ان شاء الله. ان شاء الله ان شاء الله حميد. ميرسي بوكو ميل سولط. صح ميرسي. صح حتى واحد الساعه. صح ميرسي. هيا بسلامه. صح تنمرتي حميد غادي السولن دا حبيب تدويلتو يا الانسان ساعه الحباب ولاش انا ولاش الخوف لنا غند اقلاط ديما ذاكيني نسعى الحباب نسعى وذي غحملن سكريتي كينا هكا ما كدي بغنا نوا كينين الزول انت محمد الزول رشيد لا سلاماك امتي تسيلي صباح كويس الحمد لله الحمد لله هاتا رشيد انسى تسول ذا رشيد تيزي وزو دونك د الجاري وكان هكا لي زونفيرون كان قراط وتحريك راه طاس رشيد الا كتقيم ضر ونداد تسيلي ان بو دو لوميير هكا اكيد توشي لا لوميير فوالا الا قندت لا لوميير دوري مانيك واخيلا الجهه النظن فوالا وتحريك راه طاس وتحريك راه طاس فوالا امر تقيم ذاك مزقل لي يا خير معليش خزار انت ثلاثه فات أقيم الدولة اللهم سوا نو إذا قالت تقيم الدولة اللهم فوالا أكني سميو فوالا أكني سي طري بيان وتغي مالس الدولة اللهم نو ماشي وغالاك شي طوح بعد في اللهم فأكني سي طري بيان أكني سميو أكني رشيد فوالا صافي ورا تسمكاني ولكن الا قلعان اكني يا خير نو اكني تسبين نورمال رشيد كان قاعد غاينا بالك فوالا هكاكين سميو فوالا هكا رشيد الزول غير صوفا لا شويه هذايا ساكنها هي شويه والله المهم نبروبور ماتش لاجي كاسيكلا ما والو ولا ضرع pourtant من دا اللايف ديال العادي تا وذا خدام وين لا خدام هو ذا خدام جي بابي تولي معليش ما تقلبوا في لا ساتي دا فضيل لا سور انترنت ما تولي خاص يعني سي دو لوان كان سي دو لوان دو كاميرا واقيلين لا شويه كي كتولي ماشي فوالا ليسونسيال ريزولتا 1-0 voilà. C'est un bon score. Il a signé le moral. Oui. Et pour le déplacement au Maroc, c'est pas vraiment facile. Oui. C'est un match derby. Oui. Par rapport à on a ربح 4-0 ولا ربح 5-0. طبعا كل l'essentiel اللي طلبوا بعد اني ضربت واحد السلاق كان جو ريبوندر المسيو اللي يسول توتال بلور كيقرا اللي كاين حاشا القبائل كان رفع حاشا القبائل كاين لعبان يا ودي غادي يضرب لك لاجيري لي كابي لاجيري لي بيربير خاصو يتمنطق خاصو يهضر على اللعب ذاك السوق القبائلي في اونفون دو يضرب لك لاجيري لي بيربير يعني تو دو سا كنا ندخلوا لي ريجولاريزم كي باسكو تسوي المشاكل ولي با راسيست ولي با فريمون راسيست المهم اللي كاين هادشي عرفوا ذيك ان شاء الله هي لاجيسكا ان شاء الله هي المشاكل كان ان شاء الله مشينا نخسر 3-4-0 كنا سينا داك الوال اتولي لاجيسكا ديال الماروك il va faire un gros match خاص نخسر معليش لاجيسكا il va faire un gros match خاطر ظهر لي ماتش ديربي امني وي جو كوري لاجيسكا لاجيسكا ماشي تبعت ماشي حاجه بوساناكي لاجيسكا نسيت تسيسي ان شاء الله عفوا ديك لاجيسكا إلا ثورة أنا بيعقل قبل جارانا قبل وي باسكو تقول أنا وكذا قبيلين وكذا عرف ولا عرف ديال الجزائر وي وني توس كابيل وني توس بيربير ولا فوالا إلا قرا الخدمة باش قارن أنا الشب
المشاكل وكذا عرب وكذا قبيلي وكذا مزيغ وكذا شاوي وكذا مصابين نو اريتي بارلي باسكو الهضره كي باسكو زمرت غاليني ثمن فهمه بصح وان شاء الله ان شاء الله تلحق على الشغل هكي داير ربي ان شاء الله نكون سعيد تربح قارن سلاش يسكا اتنحمل كاس يقول لنا ذايا ابسوليومون on va s'utiliser ماشي نكون اوني با لا بور سيتير لي جون يتدخل ولكن on leur dit c'est la lâche jusqu'à et plus de plus مرحبا سيس ابسوليومون وي فيف لا شيسكا اساسكا ياسكا ثلاثه اوني ناثر ميرتنور تنميرتي بو كوراج بو كونتينياسيون كمل كان كي قالك طريق ربيع تنميرتك رشيد تنميرتك رشيد ما كذا سوينا اويد شي طوح لي كريتيك لي كريتيك ايوا بس برا كريتيك باسكو شنو الهالي باسكو ما الكريتيك شي كريتيك سافونسي فريمون ما كريتيك ديوني مي سافونسي مي نقول لا الهالي توجور الحماس توجور التبعيث بوكورا تنمير ميرسي بوكو يا رشيد تنميرتك او بليزير تنمير تاع رشيد ميرسي بوكو كيعاود ربي وياك شتيني ولكن العالي يدنيض صافي بليزير سا نوز انكوراج تي مثال نون كي يتساوينا كان تكمل القديشه كيني الا العتاب ديك الصحه دروت تستيمي يسهل كمل كان كاكي ان شاء الله نكمل طونك زماره كنقارن العتاب وريت حساب فوالا سي كوم صا افو ديك انا مشينا مسيو حمودان اوسي تنميرتيك ميرسي بوكو رشيد هيا بسلامه او بليزير هيا بقى على خير تنميرتي رشيد كي تزوجو غادي يسول تنميرتيس سانوز انكوراج كوني دنيا تمثاليس غيجان نتكمل هكاكي نتغمد يدون تسويد يسلن تسويد يعني كل يوم دي فراد بوليس عين يسعى ذي العالي باش يفيد الغيرس فوالا قريب هذا فك ساعات الهضره وزار غير ما يلوى دي السول النظام مولاش ان حبست بيان سور ان حبست سريدنا وقبل كان ناس تراجي رشيد ميلان وزار غير رشيد ما يزمر هذا ديك شم يدنا تراجي غايد يخدم ان سينيال مسبع ما يسقلي ناس مكا رشيد ماذا غيتفقد كان رشيد حموتان انا كلنا رشيد حموتان ناس ما زمر هذا غيديني دا شو يسواليض دي تمليلي تاكيني نساي حضر دينا دق النار ومنزل نوفمبر ينا داكد جد فراسيني مي ارتورا مازال وديفانارا الصوتيس دونك مسؤولين هذا سيني اكا اون ديريكت ما يجاوب النخاطي غادي فك ان بوين دو سيتوياسيون غف الماتش امشي يعدى مولاش ونساعد كان دونيسلافان ذا شو يدير لان امشي توالي ثملي ثاكينين يعدن وزرغان نسوي كونتاكت رشيد وزرغا مشغول تراجي غادي يدير الجواب مايلا هذا ديكي يدنا تراجي وصفروت كان دقيقة جو سوي اون كونتاكت يدس اي تسالو باسكو زرام فيسبوك سوخام لا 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 زرغا سينيغ مثل مرض سينيغ سورفتي لا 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 انا انستون كان سورفوتي ايوا قمت كان يدين يشقاعد الميساج
il y a un sakini bien sûr donc وزرع ما يزمر هذا غاديني أول ناصين غف تمليلي تكيني ينادى يغمي دونك وبغا تحرج مليح با سنيني سنيني بون نوي فوالا دونك رشيد وزميرة ديكي يدنا سيني يضل عن تيرق العالي وماذا نكونين أقلاق ذاكينين وقبل أذان الساليث ما يلوي فان أدي السيول ما ولاش وادي السيولن نحبس لو ديريكت دونك لو ديريكت ماشي لو ديريكت يحبس كان يدو خمم سورفتيين فوالا دونك لو فايبر نحبسيت أوني نساعدين دوني سلافاني أمشي في ديستقسان رشيد حموتان السكينين أسيدنسل ذا شو إديران غاف تمثلت الماتش أكيد وين ديت الدون سورفتي كان دقيقة فوالا قيمة ديدنا أتسلم يدوني سلافان يتوسكسان كونفيرونس دو باريس بوين دو باريس دابري ماتش مثفام هذا تسلم يدونيس لافانيا c'est un enregistrement يغدي شيا رشيد حموتان نبدا كنا رشيد حموتان جيسبر كان لو سون هذا ديفاغ أكيني لاق فوالا فوالا أسيدنسل Alors coach, un résumé succinct de la rencontre. Je dirais qu'on a retrouvé encore nos problèmes d'efficacité. Je pense qu'on se crée beaucoup d'occasions, plus d'occasions que les adversaires. Mais tant qu'on ne concrétise pas et qu'on ne fait pas le break à 2-0, ben on n'est jamais à l'abri d'une égalisation, sur un contre, sur un coup de pied arrêté. On a vu le CRB qui s'est fait rattraper par Tlemcen. Tant que vous n'avez pas fait le break, rien n'est fait. Donc je pense qu'on a vu une bonne équipe encore une fois de la JSK qui a pris le jeu à son compte. En première mi-temps, on a largement dominé, mais en deuxième mi-temps, quand vous ne marquez pas le deuxième, vous avez un peu le souvenir aussi du fait de s'être fait battre sur un compte par Constantine. Et bon, les joueurs reculent. Et puis bon, il y a aussi l'accumulation des matchs et la fatigue qui fait que. Faut pas oublier que Elisa n'avait pas joué alors que nous on jouait contre Constantine. Donc, tout ça, ça fait que la fin de match a été un peu difficile, même si on aurait pu sur la fin concrétiser 1 ou 2 mètres de plus. On n'est pas à l'abri. Et puis bon, Bengot a dû faire l'arrêt à 5 minutes de la fin. Donc c'est un bon match de la part de l'équipe de la JSK, mais il faut qu'on concrétise nos occasions. Justement, en seconde mi-temps, soit les joueurs semblaient émoussés, ou alors c'était un peu mentalement que dans la mesure où il n'y avait pas cette grinta, pour ainsi dire, gérée apparemment. Oui, mais on s'est quand même créé des occasions. Je pense que sur la deuxième mi-temps, on a plus d'occasions que l'adversaire. Mais vous savez, c'est pareil, quand vous êtes défenseur et que vous voyez une occasion, 2 occasions, 3 occasions, et vous savez très bien au football, quand l'équipe qui ne marque pas, on l'a vu contre Constantine, lorsque vous avez une occasion que vous ne marquez pas, c'est souvent que vous encaissez un but. Et donc c'est sûr que dans la tête, les joueurs, ils ont un peu cette peur. Et puis bon, il y a quand même aussi la fatigue, la répétition des matchs. On a quand même joué Napsa, puis Paradou, Constantine, maintenant Elisa. Il y a beaucoup de matchs là. Il y a la chaleur aussi. Bon, ça fait que il y a un peu aussi quelques joueurs qui sont un peu émoussés. Mais bon, la victoire est là. Je pense que ça va faire du bien dans les têtes. Parce que bon... surtout
surtout à la veille du match contre Berkham, je pense que c'est bien pour la confiance et pour l'équipe, pour la tête. Surtout que la défaite contre Constantine nous a fait mal parce qu'elle était totalement injuste. Parce que bon, à la rigueur qu'on fasse nul, mais bon, c'était un match qu'on aurait dû gagner. Si on avait eu un peu la réussite sur la première mi-temps où ça tape le poteau, si on ouvre le score là, je pense que ça aurait changé beaucoup de choses. Et après on a raté les occasions et on s'est fait cueillir sur un con. Donc elle était encore dans la tête des joueurs, je pense. Je pense que cette victoire-là, sans encaisser de but, c'est important aussi, va nous faire du bien et va nous permettre de préparer sereinement le match de la Chambre. Ce match contre Berkham, qui reste le tenant du titre. Oui, qui reste le tenant du titre. Bon, on a vu qu'ils avaient quelques difficultés les derniers temps. Non, ils ont changé d'entraîneur. Voilà, donc ils vont être très motivés parce qu'ils ont perdu contre Coton, donc il va falloir tout prix gagner contre nous. Donc on s'attend à un match difficile, costaud de la part de Berkham. Mais en même temps, nous, à l'extérieur, on est solide. Maintenant, la question, ça va être la récupération. Est-ce qu'on va arriver? On a 5 jours pour récupérer, préparer le match. On va voir si on en arrive à bien récupérer des efforts qu'on a fournis les derniers temps. Si on arrive à bien récupérer, je pense qu'on est capable de gêner cette équipe de Berkham et d'aller là-bas chercher un bon résultat. Justement, contrairement à la Zambie, il y aurait moins, contrairement aux autres matchs à Constantine, il y aurait moins de chaleur, il y aurait moins de... Oui, les conditions, le voyage est plus court, la température, en plus on va jouer dans la soirée, donc ça sera sur un bon terrain. Donc voilà, le tout c'est est-ce qu'on va arriver à bien récupérer de tous les efforts qu'on a fait. J'aurais souhaité qu'on arrive à faire la différence plus vite pour pouvoir faire tourner un peu plus, mais bon, les circonstances ont fait que c'était important de gagner et que c'est pas facile de faire des changements, de faire entrer des joueurs lorsqu'il y a un 0 comme ça, c'est pas toujours évident parce qu'on sait ce que font les joueurs qui sont sur le terrain, on sait pas ce que feront ceux qui vont rentrer. Donc on va faire avec, on va essayer de récupérer au maximum, de trouver les moyens de récupération et de bien préparer tactiquement aussi ce match parce que l'équipe de Berkham, après ils ont changé d'entraîneur, mais bon, ils ont un système de jeu un peu particulier et bon, il va falloir bien étudier et bien travailler avec les joueurs si on a le temps. À propos de tactique, coach, que ce soit au CSC, que ce soit aujourd'hui, on a vu un petit peu Benabdi qui était pratiquement à hauteur des actions trop souvent. Il y avait comme un but qu'il laissait dans le... Non, mais c'est moi qui lui demande de venir là c'est moi qui lui demande pour pouvoir se mettre à 3 derrière, et pouvoir faire monter les latéraux plus haut et puis créer, je dirais, des espaces dans le milieu. Donc c'est fait. Et puis c'est pas contre Constantine, c'est depuis que je suis arrivé. Non, mais disons que ça a été plus... On avait vu plus... Non, c'est... J'ai remarqué. Mais depuis que je suis arrivé, ça pas le premier match que c'est joué en défense centrale, mais depuis il vient chercher les ballons un peu pour qu'on puisse bien se mettre à 3 et pour pouvoir libérer les latéraux et pouvoir créer de l'espace au milieu et pouvoir ressortir les ballons par le milieu du terrain. Donc c'est fait exprès. Après peut-être qu'il monte un peu moins quand on a sorti le ballon, peut-être qu'il va un peu moins au milieu, qu'il sort un peu moins haut au milieu, et peut-être que c'est dû au fait que physiquement, peut-être un petit peu de fatigue. Mais sinon, ça c'est moi qui lui demande. Justement, dans la relance, l'équipe se propulse moins rapidement que... C'est vrai que je pense que c'est aussi... Alors, il y a deux choses, soit c'est parce qu'on veut... parce que tout le monde dit, il y a un fond de jeu, ça fait des passes, mais comme je leur dis, faire 10 passes pour pas avancer, ça sert à rien. Et surtout, ce que je leur ai demandé, ce que je leur ai dit à la mi-temps, c'est que lorsqu'on récupère le ballon, la première idée, c'est d'aller vite de l'avant. Si c'est possible, aller vite de l'avant. Si c'est pas possible, garder le ballon, contrôler le jeu, mais à la récupération, si on a la possibilité d'aller de l'avant, donc faites des appels vers l'avant, et s'il y a de bons appels, jouez ces appels.
Parce que, alors peut-être aussi le fait qu'on est un peu fatigué, on a peut-être moins d'appels à l'avant, on a peut-être moins envie de perdre vite le ballon pour le garder, le conserver un peu et l'avoir moins courir. Donc, mais il y a dû un peu à la fatigue. Bon, j'espère que, comme avec Berkane, il va falloir beaucoup courir, je pense. J'espère qu'on aura récupéré, qu'on pourra justement, cette équipe, je pense, laisse pas mal d'espace dans le dos de sa défense, une équipe assez offensive. J'espère qu'on aura retrouvé les jambes et le mental pour aller vite de l'avant. Coach, la préparation du match de la série Lisa marquée par un arrêt d'activité de 2 jours. Comment vous avez vécu ces 2 jours au match? Et hier, est-ce que vous avez souhaité un soulèvement à 24 heures du match? Bien sûr que c'était un soulèvement. Après, je dirais que les deux jours, le premier jour, c'était le jeu de récupération après Constantine. Et les remplaçants, donc on avait fait 2 groupes, les remplaçants se sont entraînés normalement. Donc après que les joueurs qui avaient joué la veille ne soient pas allés sur le terrain, ça n'a pas changé grand-chose, surtout qu'ils sont allés à la piscine, ont pu faire de la récupération, un truc. Donc à l'arrivée, ça ne changeait rien. Le lendemain, ça ne changeait pas grand-chose non plus, parce que 2 joueurs par match, c'est là où il y a la fatigue et tout ça, où on ne fait pas grand-chose non plus. Et je sais que certains, ils ne sont pas entraînés le matin, mais certains se sont entraînés individuellement l'après-midi. Donc ils ont fait des petits trucs, ils ont fait des soins comme on fait tous les avant-veilles de match. Donc à l'arrivée, sur le plan physique, ça n'a pas changé beaucoup de choses pour nous. Ça aurait été mieux d'avoir une préparation normale, mais à l'arrivée, ça n'a pas eu un grand truc, et les gars qui se sont entraînés normalement, donc pas eu une grande incidence. Sur le plan psychologique. Sur le plan psychologique, peut-être qu'ils ont laissé un peu d'influx là-dessus, mais en même temps après, ils ont eu ce qu'ils voulaient, donc sur le plan moral aussi, ça a été une bonne chose. Donc à l'arrivée, le bénéfice, je pense que c'était à l'arrivée plus bénéfique qu'autre chose. Et qu'on va pouvoir travailler, préparer Berkane, l'esprit serein, libre, et pouvoir travailler en se focalisant sur le sportif. Certainement, coach, vous avez dû redouter quelque peu ce match en raison, à cause de tout ce qui s'est passé ces jours-ci. Oui, vous savez, on redoute tous les matchs. Donc, un peu plus, pas spécifiquement, mais je dirais même, je me suis dit, les joueurs du fait que ça s'est réglé de façon positive, je me suis dit c'est plutôt une bonne chose pour les joueurs. Au moins le problème a été soldé. Tout le monde fait face tout le monde a dû faire face à ses responsabilités. Donc le problème a été soldé, donc les dirigeants, on les remercie pour ce qu'ils ont fait, en sachant que c'était le dû et que les joueurs n'ont fait que recevoir leur droit, et ce qui fait une partie. Donc voilà, et donc c'est bien que je pense que c'est bien qu'il y ait eu cette discussion entre les joueurs, que les dirigeants, comme ça tout le monde fait face à ses responsabilités. L'essentiel, c'est les 3 points. Oui, mais c'est toujours les 3 points. Vous savez, à l'arrivée, ce qui compte à un moment donné, c'est de gagner. On gagne en jouant bien ou en jouant mal, l'important c'est de prendre 3 points. Maintenant, sur le long terme, ce qui est important, c'est aussi ce qu'on montre, parce que pour moi, la victoire, n'est que la conséquence du jeu. Et on peut avoir mal joué, ne pas prendre le jeu à son compte ou avoir du mal à imposer son jeu et gagner, mais ça peut arriver une fois, ça peut arriver 2 fois. Et sur le long terme, c'est pas possible. Donc il faut se rendre ces jours-ci, quels sont est-ce que vous êtes en contact avec quelques joueurs locaux? Oui, les joueurs locaux, oui, il y a des contacts, mais pour l'instant. Pour les libérer, ce sera après le match de Berkane? Pour les libérer, vraiment, vous comptez garder tout? Non, on ne va pas garder tout. On verra. On donnera le recrutement de Yacine Medane, d'autres joueurs qui vont battre le Paris dans le
Qui vont arriver. Oui, c'est possible, mais comme j'ai dit, on attend. C'est avoir des bonnes opportunités, c'est pas prendre des joueurs pour prendre des joueurs. Ce qu'il faut, c'est prendre des joueurs qui vont apporter un plus, qui vont être de vrai renfort. Si c'est dire on prend des joueurs parce que c'est pas la peine. Voilà, il faut des joueurs qui vont apporter quelque chose à l'équipe. Je pense que Yacine Nedal va apporter une certaine touche technique supplémentaire au milieu. Peut-être qu'il faut voir autre chose. Peut-être notre plan de déplacement au Maroc, revenir par le samedi. Normalement, parce que ce qui est prévu, c'est qu'on partait le vendredi pour Alger, on prend le vol de 3 à 10 heures. La veille du match. La veille du match, c'est 1 heure, 1 heure et demie de vol, comme si on allait jouer à l'heure, donc c'est pas donc c'est pas la peine de partir trop tôt. Ça permet de s'entraîner ici, de faire ce que d'habitude, et puis juste de découvrir le terrain la veille du match, ça suffit. Et on aura le temps, plus on joue à 20h, donc on peut tout récupérer. On va bien se préparer ici et on profitera la veille du match. Merci. كاين سلام دي دوني سلافان داش دي بوين سنتين غمسن ساكيني من بعد ميت تفوق تمليليت غير لاجيكس كا اكد رابيد روليزان تربح لاجيكس كا يونيس وين غير ولاش يبو دوال غير غف تمليليت تسدون ارس بيركان سينا يتراجون تورا لاجيكس كا من بعد اينا كويس ادران والسنه كينين لي ماتش روتار يتورار لا جي اس كا سي ابريدي عدان السكيني رابيد دوروليزان مازالس بالعباس كود سطيف يخدم لنا كارطون السكيني ذي 4 غير ولاش اكن ونتي دنايغ زات عين مليلان عين مليلة تبوين تشكار تدسويا فوالا براتيكمون ذايا كان يسعيغ هذا ونتي داويغ السكينين ونيني جاكون دير خير لنا هذا المليل ازكى ما يبغى ربي هذا نويت لاروفيت برايس هذا نويت اين النظن ما تبغى ماذا تقيم ميزنا ديما كل ما يلا كرا اسيد ناوي غاف جيسكا العذاب أوريت وحساب أكن قارن إمزورة جاكن دير خير لنا ارتفاث أزكى ما يفغر بين ارتفاث.